جی السلام علیکم، گلیں چاروکاں، من شمئے کستر اے این مندی۔ و دیریں مدتی ءَ پد نہنگ فلم اسٹوڈیو ءَ ساڑیاں۔ انشاءاللہ امید کنی کہ شمارا مئے ولاگ وش بی۔ ما ہمشی سر بیتیں پکنک پوائنٹ ءَ، من و اے واجہ کستیں ڈاکٹر علی حسن صاحب ایں۔ پشت انگہ مئے سنگت پیداگاں۔ ڈاکٹر صاحب، اے جاگہ نام چی ایں؟ اے جاگہ نام رودان۔ رودان ایں واجہ، بلیدہ رودان۔ ہو؟ جی واجہ، بلیدہ زامران ایں جاگہ۔ مرچی ما اتکگیں کستیں تر و گردے کنوں انشاءاللہ۔ دیما ندارگاں شمارا پیش داریں، پشتا سنگت بھی مئے پیداگاں۔ جی۔ ہاں، ڈاکٹر ساما برابر ایں درو؟ ساما برابر ایں۔ ہچ بھی حال نہ کتا۔ او دوجا رودان ڈیم ءَ کستیں آپ نیست، ما ہمشی اتکیں کمو انگو سائیڈیا کسانیں چولڑے ءَ مرگی آپے۔ ڈاکٹر صاحب کستیں ہمدا نشتہ ایران شودگیں جا۔ بینگ نی مارا پٹگ لوٹی بھی مکے ساگ بازیں ڈاکٹر۔ مردم ءَ ماشاءاللہ پیداگاں۔ ساگ لیٹ ایں واجہ۔ کار درو ڈاکٹر صاحب ءَ کتگاں، کستیں مرگی شوشتہ، کوٹتگی برابر کتہ، ایران شوشتگاں۔ ایشاں واجہ بس میں یکیں گیسو گوانے نوکی پیداگاں۔ سائیکل تیل کوٹتگاں واجہ، کورا چہ مہار کنانی واپینانی۔ چے؟ بیا بچاری۔ شما شہری ءَ پیداگ بلے۔ اے واجہ بالاچ صاحب ایں، الیاس صاحب ایں۔ وش اتکے واجہ۔ وشنام باتے جا۔ منوار۔ مرچیگیں کوک ایں الیاس۔ اے دو رند اشیا کسیں پکنکاں ڈانڈ کتا، یا بری پیزا مردمانی حراب کتا، یا بری کوکری ترکینتگی، درا بیٹری اتکی پکنکاں۔ مرچی نی ما یپے ما دعا لوٹگاں کہ مئے پکنک پاس بہ بی واجہ۔ بالاچ انچ بلیدہ در اتک پیداگیں ٹیل کوٹتگم تو کوہ اتک مئے کرم سائیکل ٹیل کوٹتگم۔ نی ڈاکٹر گوشی کہ منا اودا پمپے گون نے من چون کناں۔ شما آپ کجا سستے؟ ڈاکٹر، آپ نہ بیل کم کم۔ انگو ما روگا ایں کہ بالاچ ءَ کستیں بینگی دیتگ، شی بریں شمارا پیش داراں۔ بارے مان اناں نی مئے کواس ڈاکٹر ایں، مارا ڈاکٹر چاری بینگا مان اناں۔ ہما چٹ دم بو بھئی۔ ہاں؟ تو بینگ بارا تجزیہ بجنا۔ تو نے تب مان اناں۔ نزانے؟ بلے اشکے ماگس۔ جا۔ یہ میں بینگے۔ منا ہوں تو شک ہے نا۔ بینگ اشکے ماگس کے۔ یہ بینگ کوہ ٹولیں، ما اتکگیں بینگا چارگا۔ بالاچ گوشی، یہ کوہ واجہ اندازہ 10,000 فٹ برز بی، بلیدہ مستریں کوہ انشی۔ وطن کنا سک دم تے زندگی نا، وطن کنا کھنکنے دبے وسی نا، وطن کنا، اف وطن کنا۔ Welcome back. یہ واجہ الیاس صاحب ایں، باٹی اڑتا۔ الیاس باٹ کمو چونے تو گا؟ باٹ ماش باٹی۔ باٹی چاٹ واجہ کمو چو شردو کتگے نا۔ ہاں الیاس۔ چائے اڈ کنگا روگی شکری گونا۔ دے وہ چائے بھی۔ دے، دے، کاکنا گڑا منڈی آم دے، چائے بن ورنے۔ ہو۔ ساری برو شکر بزوری بے، پدا برو موسم خراب۔ گڑا الیاس تئی گڈ فیصلہ چی بی؟ چی ڈاکٹر تئی گڈ فیصلہ چی ایں؟ منی گڈ فیصلہ ہمشی نوں روگ ایں، ہمودا چائے بنائیناں۔ بالش تو چی گوشے؟ بینگا کریں کار نہیں نا؟ بینگ ما کتے کمو۔ او۔ شکر نہیں۔ ڈاکٹر بچے میں دا ہوتل معلوم ہو چے دارتے۔ ہاں۔ وہ تو بیٹھی چائے نہ بوگا، سائے گا۔ شمسی۔ مئے واجہ پکنک خلاص بو، نوں ما بلیدہ نیمگا کستیں جنزاں وے۔ الیاس صاحب، ما نی دیم بلیدہ رویں، سائیکل سانج زینم ہے۔ ہاں الیاس، گشتہ؟